کوتل بسراخ. یعنی جماعت یک روز موگیم اون 15-20 سال پیش گپ. یک روز اردیم امی شیشتی، کوک اینجی بلسنگ ایشتی میخان، اون از بال کوک خان. اینجی اردیم برادر چای قد بسراخ از خانه اورده دی. روز سیمی بودن. خوردی. امی برادر نام ازی ره من دیگه برادر کوتل بسراخ. نام از ما استه حاجی محمد ایوب. عمر ما اینالی دیگه ده یک کم 80 می‌رسه. ده 1900، ده حساب پاکستان ده 1945 ما پیدا شدم. 45، 1945. پاکستان از ما 2 سال ریزه خیالم، 1 سال 2 سال. دیگه یعنی اینجا که از سنه 62 ما ده کوه میمورم. از 62 ما ده او زمان دی کوه، ده این جاگا نه گیس بود، نه کولا بود، چیزا بود، نه دیگه. مردم کولا آتش می‌کد، خو چوب آتش می‌کد، خاشه، بوته موته. ده او سالا ما صبح از این بل موشتم ملازو، مورفتم ده ای کوه، بوته می‌زدم، یک یک پشتر بوته گرفته می‌آوردم، تا گرمی مرمی می‌آورد، ما واپس می‌آمدم خانه. همین تا سر کوتل خرو، همین پس کوتل همزین می‌آوردیم. دیگه از این بعد برادر ما مورفتم. ده او سالا ما ده موچگری کار می‌کردم، شاگرد بودم ده موچگری. دیگه اونجی باز مورفتم ده کار. ده روز یک را ما بوته می‌آوردم، یک را پشتره خو برای آتش می‌کد، نان مان تمام ده مزو پخته موشد ده او سالا. دیگه چیز نبود دیگه، خالی کولا بود، کولا مردم وش نمی‌رسید که بخره. دیگه اونزو سنه ما ده اینجی کوه میمورم. ای کوه دیگه تو شوق ازی چی رقم پیدا شد باین؟ یاره شوق ازی دیگه اول خو ده مودو خاشه اوردو، خاشه اوردو اوردو برادر، آموخته شدم ده کوه دیگه. از او پس برادر یک دانه شاتگن روسی خریدم. خبر داری ده چند؟ ده 350 روپیه. 350 روپیه ده او وقتا هم 350 روپیه بود دیگه. برادر دیهاڑی از مو چند بود؟ ده روز یک جور چپلی جور می‌کردی، بوت دیگه او چیزا بود برادر، 3 روپیه، 3.5 روپیه دیهاڑی ازو بود پورا یک جوره. جای مون برادر همو سفید که می‌زنم اینگرنی، بال همو کمبه که استه. از کمبه تا دیده یک شلال هم ده وقت دیگه سیل هم ده. ها؟ ایر مو تقریبا اینال 9 سال پیش جور کدی. 9 سال میشه اینال ایره که مو جور کدی، تا بال استه. اون یک درخت توت همونجی چنده، یک درخت از چنبیلیه. هر دو چنبیلیش خو 5 سال ویله میشه، اوش اونو 8 سال، 9 سال میشه نمود توت. دیگه اونو مونجی استه شنده. دیگه اونو برادر 3 روز بعد، 4 روز بعد یک دفعه موری همونجی یک چند بوتل آو موبری همونجی بخشی مینزی. همون شاتگن که خریدم باز دیگه کوه بور شدم دیگه، کوک شکار. مورفتم ده موچگری یک جوره خو جور می‌کرد، ده سعادت شومیکر ما کار می‌کردم خو، سروجگان بازار. دیگه اون برادر از اون که می‌آمد خانه نان خورده شاتگن گرفتم مورفتم. یعنی می‌گید مورفتم مثال تا این تا کشتا اونجا کار مورفتم. بیگاه سه، چهار، پنج دانه کوک کشته می‌آوردم. کوک زیاد بود ده او سالا. با خدا ده یک روز 12 دانه کوک هم کشته می‌آوردم. همی دوندک، بله. او چیز کار می‌کردی بس می‌آوردی خانه؟ می‌آوردی، پخته که می‌خوردی گوشت کوک. گوشت کوک هر کس رو میلاو نمشت، چی موگی تو؟ چطور مزه داره؟ مزه از گوشت چیزی؟ ها، گوشت کوک دیگه، گوشت کوک دیگه، مزه میده. اور شوروا هم کردی، ترکاری؟ شوروا، شوروا. ترکاری نه، اور شوروا منه دیگه، سر خوب مزه میده دیگه. اون دم شوق ازو بودم دیگه، شکار کده گشته مورفتم میمدم. او تا چیزا هم نبود، پابندی هم نبود، کس کارم نداشت. شاتگان مو میمد اینی جاگه فوجی فایرینگ مکد. مو میمدی مور می‌گفت کجا موری؟ مو گفتیم ده کو مونو شکار کوک. برادر، هیچ کس کار نداشت. ایتو خوب وقت بود، کس ده کس کار نداشت، کس ده کس برادر چیز نداشت. فوجی ها برادر اینی دوربین از مر گرفته. یک روز می‌گفت اونمو سنگ، اون سنگ نیه ده اوشده بله زیارت. می‌گفت امو کوربه نه نه؟ ما نه، او مضبوط است. می‌گفت اونو چطور اونجا تکیه کده؟ ما گفتم او ایتو مضبوط است، مو ده بله ازو بور میشه، یه چیز نیه دیگه. اونو تر وقت بود. خو اینال فوجی مو اینال کری امروز نیه، اگر مو بود مو رید نمیش، مو گفت برد نزور راو تو برین. او غایتا موگیم میمد مو او فایرینگ مکد، مو دینی از مو رایفل مو می‌گرفت توغ مکد، دوربین مو می‌گرفت سون توغ مکد. او تر خوب وقتا بود دیگه. اینال یال برادری بچه فوجی ها برادر ولا از این تیر شدو بیله. خو کاک باشه، کری امروز نیه دیگه. دیگه آن یعنی رنگ وقتا بود برادر. خب، دیگه علاوه از کوه دیگه کدام کوه شما رفتید که؟ الا این کوه خو ما قدر رفتم نه. ده موساخیل کوه شنغر مگه. اول همزون شروع کنم. اول همی برادر سلام کنم، بعد از سلام که هسته که خدا کنه این پروگرام از مور توخ کنه، بینگرنه و برادر خوش شنه. اگرچه که مو چی در هم یاد نداره، گپ داره، با وجود از اون برادر خدا کنه اینا بینگرنه خوش شنه دیگه. ده شنغر، کوه شنغر رفتم خو، او ده موساخیله. از موساخیل تا پای کوه شنغر را یک شو یک روز رایه، پیدل موری. پیدل موری، شو درا مونی، صبح شی چشت از چشت پاستر بیله ده پای کوه شنغر می‌رسی. بسیار خوب کوه، آهو دره اونجی برادر. چند دفعه مو آهو شکار کده ده او. اونجی دیگه کوک موک کس شکار نه، خالی آهو. خو چی شکار نی، شکار ازو چیه خالی؟ او شکار آهو دیگه، او قدی رایفل پخته موشه، قدی شاتگان خو نموشه. ما 8 mm رایفل داشتم، 8 mm مگه نه، 8 mm. بسیار خوب رایفل، بیخی قدر خوب بود. اینجا پیش ما یک دیگه سید خریدک دیگه. ما اونو رایفل مخنجغیم بود، ده موساخیل که بود، اگه یکی اونجی علیزایی اونجی بود، کمشنر موساخیل همو بود. او مور مو برد اونجی نه، موگفت اینجی باین شکار. او قد مو انډیوال بشناخته بود. باز از اون قنجغه مو لیوز مکدک خو، دو ده سه لیوز قنجغه مو بود، قد سه دنه شکاری افغان که اینا ره ده شنغر ببرین شکار کن. دیگه تانه خو اونجا از رگو رفتن نمی‌تونه، اونجا علاقه تمام یاغستانه. یکی تر مردم است که ریزه کټیش یک رایفل ده گردون شی. آهو داشت خو، خوب آهو داشت، کوک داشت. دیگه هیچ چیز نبود، کوه بود دیگه. کوه شنغر که میگه بسیار، بسیار میگیم شنغر که میگه از خاطر چی؟ بسیار سرسبز کوه بود نه. شنغر که افغانی که است سوز رو میگه نه شن. شنغر از خاطر همزو بود که بسیار علف داشت، بسیار کوه شی هم قرخ بود، بسیار قرخ کوه بود. دیگه اونجی ده او علاقه هیچ کس نیه بغیر امزی مالدارا مورا اونجی، مالدار مال موبره ده امو کوه میچرانه. امونجا جای دره، ده جای کچه کچه جای جور کده بخش ده امونجا میشنه دیگه. اون شنغر خو، دیگه اون کوه سلیمان هم اگر رفتم گشتم خو. کوه سلیمان هم گشته؟ کوه سلیمان. اوش تر خوشکه یا نه می طرف شنغر لی؟ نه، کوه سلیمان از شنغر لا زیاده. خالی درخت جلغوزه، او تا درخت، او تا درخت. امی کوه شی قد کوه که است تقسیمه، یعنی علاقه از تویه، یعنی علاقه از مایه، یعنی علاقه هر کس هم علاقه خور یک درخت دیگه خور کنده نمی‌تونه. همزی جلغوزه شی نه، جلغوزه بسیار گران نه. دیگه یه تخت سلیمان که مگه دیگه اون یک جای است او برادر، تخت سلیمان. او چی قس پیدل روی داره ده حساب؟ ای پیدل روی ازیه که صبح ملازو از پای امزو جای تا او جای گاڑی موتر موره نه، از او بال دیگه هیچ چیز رفته نمی‌تونه بغیر پیدل. حیوانات موره دیگه، راه نیه دیگه. امزون که صبح رهی میشی، بیگاه ده پای امزو کوی چیده می‌رسی، امزو تخت سلیمان. دیگه تخت سلیمان باز برادر زوری که زمون بیگا موره بله کو بال مشه، نزدیک مومنه. بله کو بال مشه موره اونجی بله تخت سلیمان تا مشه، اونجا هم قرق جای تا مشه. دیگه اوره مطلب فیلم میلم ویدیو منه یا فوتو می‌گیره. بیگا پس مایه تا این چمندی، بله چمندی خیمه خو می‌زنه همونجی. شاو اونجی مومنه. اونجی دیگه از او کمی ایلتر که موری آو است دیگه، د خود ازو علاقه آو نیه. آو هم زین د پشت موبره هر کس بخشه خو. هر بچه یک دو بوتل، سه بوتل قد خو موبره نه پر کده. شاو د او چمندی مومنه، باز صبح شه اگه شیشتنی بود باز مایه پس یا آو از اون موبره بری خو. اگه نبود واپس مایه دیگه. اونجی دیر نمیشنه دیگه، اونجی چیزی نه خانه نه مردم نه دیگه نه خیله. فقط هم یک تخت سلیمان هم اونجی یک قبره، یک قبره، اوره افغانا زیارت جور ده، خدا خو پیره از اونایه. دم یک قبر است دیگه نیه. دیگه یه چیز نیه ده اونجی. دیگه یگو مالدار اگه باشه بوز موز بچه، دیگه کس دیگه چیز نیه. و نو که است او تخت سلیمان اور خو مو این پارسال رفته دی. دیگه از کو رفتو که تو موگی. دیگه اینی برادر انا کلو رفته ده، ای چیزا که است نه، لوی سر که موگه، لوی سر، کشنای سر. اینجا خو چندی دفعه رفته. ده حسابی 5، 10 دفعه ایته نه، یک دفعه دو دفعه. دیگه زیارت کلو رفته، زیارت خلیفت. خلیفت خیلی مشهور کوه نه. یعنی خلیفت رو ما هندمی عمر خو 23 دفعه سر کدم. 23 دفعه ما ایر سر کدم. بلند است، تو بلندیش خبر داری یا نه؟ بلنده. خو از منی تمام کوه تقریبا بلند مویه. ها؟ از تمام بلوچستان بلندتر اونمو کوی خلیفت دیگه. بس دویم شی که استه اینی چیزا است. انا که است نه، ای لوی سر که موگه. یه دویمی د بلوچستان اینمی دو کو از تمام بلندترینه. دیگه او تو کوی بلند، یعنی چیزا تکتور رفتیم، تکتور هم سر کدیم. خب دیگه کوه سلیمان شما قصه کده، دیگه چی خوبیات داره؟ از بین جانورا چی جانورا داره؟ یار از بین جانورا مو که از افغانا پرسان که دیگه جانور نیه. یگو دانه چیتا پیدا موشه گای گای. اور دیگه گرگ داره. چرا که در جای مال که استه، مالدار که استه نه، گرگ اونجا خامخا استه. دیگه جناور گفت نیه. اونا خانه‌اش هم اونجا هست یک دنه. ده قد امزو کوه، قد امزو درختا. دیگه او چیزا نداره. او تر مقیم جای نداره. زمستو تا شده مایه بار که شد موره تا تیرماه امونجه. اونمو جلغوزه ملغوزه جمع نه، دیگه نه، دیگه نه. دیگه افغانا اون تر. دیگه از گفتن شما می کو رفتو ای چی خوبیات داره که آدم کو بوره؟ آره، دیگه خوبیش ما تور چی بگیم؟ کسایی است که 50، 60 سال د خانه منده ولا که بور شده بیدینه. یعنی مو این در 70، 80 سمجو برادر تبالا دم دره که میگردی. اون که نمیگردی، این علی مو خودگون ممینجی که مو نمیگردی نه، یک دو هفته، 3 هفته یگو کار مشه مو رفته نمی‌تونی. از پای پای چموم نی. فهمیدی؟ دیگه اون یعنی خوبی داره کو. که مطلب تو رو خیلی صحتمند میله بای. این دیگه موگیم، اینجی کو رفتویه. حالی انډولا ازمه، د عمر ازمه، د چیز ازمه که مور د کوم رفت. ولا اگر یک سال از خانه بور شنه. مو اون تبال کشله شرعی. دیگه می قس کوار که شما گشتین. بله. د بین ازنا که هستم سخت‌تر کویش کدام بوده و او سختی شما چی رقم تیر کدید؟ لمو تر ای کوار که مو گشتین نه، او تر سختی نداره. سخت است بیشک. حالی اینی مردار از مو است. اینجا خو ما هزارو دفعه رفته د سر ششخه. دیگه هم سخت سخت جای داره، مگر ولی نه، سخت تمام جای شی دیگه امی کوهای چیزایه. این طرف K2، طرف ننگا پربت، اینی کوه سخته، سخت سخت کوه داره دیگه. اگرچه که کوه شی سخت است، ولی ده او سختی‌های شی مو نرفته، کم کم جگه شی هم سختی‌های شی مو گشته. ده K2 شما ده کدام بیشی رفتین؟ تا کدام بیشی رفتین؟